السلام علیکم گلیں چاروکاں، شما چارگا ایں منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، مرچی ما گپ جنیں بلوچی زبان ءِ نامداریں طرز نگار ءُ جوانیں گشندہ سمیر رحیم ءِ نوکیں سوتانی سرا۔ گلیں چاروکاں، من وتی ویڈیو دیما براں، مدامی وڑا شمارا ہمے یکیں ریکویسٹ ءَ کناں کہ یک لائکی کنگا بے حال مبے، پرچا کہ یک لائکی کنگا شمئے ہچ نہ رو، مارا باز دلبڈی رسی۔ گلیں چاروکاں، بیا رویں وتی ویڈیو نیمگا۔ گلیں چاروکاں، استاد سمیر رحیم ءِ چار سوت ہمے زوتاں شنگ ءُ تالان بئیگی ایں۔ پہلا سوت نازینک ءِ، آئی شاعریں نبیل عصا، میوزک حمزہ بلوچ اور پلیں سالونک انت یاسین جان ءُ وسیم جان۔ گلیں چاروکاں، دومی سوت ایں آئی ءِ داشتگیں ارمان، ندریں پہ استاد خیر جان باکری نام ءَ، شاعر انت ناصر داد، طرز سمیر رحیم، کیبورڈ سرا کار کتگ استاد خیر جان باکری ءَ، بینجو یاسر آسکانی، مکسنگ حفیظ بلوچ، ریکارڈنگ باکری اسٹوڈیو گوادر۔ گلیں چاروکاں، سیمی سوتیں شادہیں ہون، آئی ءِ شاعریں نیکبخت اے بی، میوزک ساجد گل، مکسنگ حمزہ بلوچ، طرز سمیر رحیم۔ گلیں چاروکاں، سیمی سوت ءِ شور، چارمی سوت ءِ باروا ما شمارا ہم اپڈیٹ دیں۔ امید کناں شما ویڈیو ءَ آخر تک چاریں، یک لائکی کنگا بے حال مبیں۔ پلیں چاروکاں، چارمی سوتیں بس تو جدا مبے، شاعر انت درویش زہیر، ندریں پہ نبیل عصا ءِ نام ءَ اور میوزکیں حمزہ بلوچ۔ منی پلیں چاروکاں، اش ات استاد سمیر رحیم ءِ چار سوت ہمے زوتاں سکلین بلوچ ءِ یوٹیوب چینل ءَ اپلوڈ بنت۔ گلیں چاروکاں، اے پوسٹر ڈیزائنر کتگاں خالد شاہ ءَ۔ خالد شاہ یک جوانیں پوسٹر ڈیزائنرے۔ اگر شمارا پوسٹر ڈیزائن کنگی گڑا مئے گوما الم رابطہ بکنیں۔ اگر خالد شاہ ءِ گوما شما رابطہ ہستیں، خالد شاہ ءِ گوما رابطہ بکنیں۔ پلیں چاروکاں، ہمیشہ مئے ویڈیو اگر شمارا دوست بو، لائک کنگا بے حال مبیں۔ امید کناں شمارا دوست بو، چینل ءَ شیئر بکنیں، سبسکرائب بکنیں، ما شمئے منتوار بیں۔ مارا شمئے سپورٹانی ضرورت ایں، پرچا کہ ہرچ نوکیں البمے کئے درستاں چہ پیسر مئے چینل سرا شمارا اپڈیٹ رسی۔ ہر کجائیں وش ءُ وشحال باتیں، وشیانی نود شما سرا ساحل ءُ ساچان باتاں۔